دریه سیمالکا دریه بتنیا نافبرا هر دو انجمن کردی ده لی اوجی هاتا گرتن به کلیتو مفته و دوی تنه دانستاندن ده کلکا ریوبریا دمکیرا ورنکرن و انجمنا کردی نه آماده به کلکا را پیوندیا وکه برویه که کارمند ویجی جدریین سیمالکا هاتن وکشان ده بین بریارا انجمنا کردی ده ام وک کارمند انجمانی نشتیمانی کردی درگاه سیمالکا ده ام کس بناوی حکومت دمکی ام کار ناکدوی درگهی ده یک ام کسر و استماره هاتی معبر سیمالکا ده سر استماره ام زبکن ام کس ویج ناکن ام دخوازن دیسا ریوارا سیمالکا دریه سیمالکا بناوی هر دو انجمانا بمشه اوا حوال انجمانی گلگی روشاوای کردستان او مصر بين للسر واستماره بناوي حكومتها دمكي مجبر ولي ده روجا لحدي ام چون ور مجوار داخو ياكرين ام كسر همزه ناكن ام دخوازن بردوامي كاري خو بكن ناوي انجماني نشتيماني كرد هگر نو صابه اما برياره خدا ام بكيشانج درجه سيمالكا اندامي انجماني نشتيماني كرد تمامتي بي كسب مينتي دوام بریارا انجمنا کردی نابد تو کسر تو کاغتا مهر بکه كيشا ما حقيقة مديد بريار كات صاندن أو بريار هذه صاندن قبل أف كانتونا الجزيرة أو خنافت كي كانتونا الجزيرة أف كانتونا الجزيرة شبيناوي طبعا قبل بيادية آليك تنيد في كانتونا ده تهميشا قال لك ريخستل وخلقي سربخواج ملتي كرد فندري الجزيرة ده هاتكرن وتهميشا يا هري قطاعي هري مظن مجلس وطني الكردي بأحزاب وقاعدة وجماهيرية حقيقة أف كانتونها وكونيرين من السر خدمتا ملتي كرد الجزيرة ده بتبايناكي کارمندین مهر بکه پارتیاوی دبرده برپرسه و هگر نکه انجمن یه پارتیاوی ببینه برپرس دبروی کاری ده و یه ممه بریارج مجلس خواستاندو گوتوین مهونیرن سرسری کاری خواه و هونی کاری خواه بردوام بگنه و ببراتی بواره بی توقیع و بی تشت لی مخابن ام محاوله جی منو خکر مقام قدر الامکانی کده بحضنینن وديسا بروحك براتي احزاب مجلس وطني ادبي مدنيرين مذا شوي كمان كاس نما باستثناء يك انسان ما حمكشيان لهاتر وجاندن انه چند كارمندا توقيع كرو بناوي خويه شخصي هجا علمي واج احزاب وطني هجا نهاتين وجهاندنش قيادات خواج مجلسا محلي مجلسا وطني بس بشتي ما قرار ستاند وامج اجتماعي دركت جو بريار بفرنجي هي او جي جاميرا او بري مدربازي خطيبين وام ملزمن بخطا مجلس وطني الكردي او البيشيا مدرباز بين او جي مرا صاحبين تشتي مديته كس حوالي مجلس وطني نمال بيدري قالوا شورشا سوري ندبر رامان يكانا درابو چما نهار رامان يكانا د ميدان روجاوا دا تينا مشاندن وباورين هپاريه پیدا نابن قالوا فشار رجيم سوريا ين بچاندا كوتكيه و گريدايه جديركي احمد صوفي آرك تي في